السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہاں تہاݙا میزبان قاری محمد یونس سعیدی۔ تساں ݙیہدے ٻیٹھو یوٹیوب چینل جی سعیدی جی چینل اسلامک پاکستان۔ ناظرین، جیڑھی ساݙی اڄ دی ویڈیو ہے، دولݨ والا پتھر کیڑھے نبی کولوں ہا، ہوندے بارے مختلف اور تاریخ دے حوالے دے نال ڳالھ ہے۔ ناظرین، او ہک ہتھ لمبا، ہک ہتھ چوڑا، چکور نما اے پتھر ہا۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دی جھولی دے وچ رہندا ہا۔ ایں مبارک پتھر دے ذریعے حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کولوں کئی معجزات دا ظہور تھئے، جیندا ذکر قرآن دے مختلف سپاریں دے وچ ہے۔ ناظرین، بنی اسرائیل دا اے عام دستور ہا، او بالکل ننگے بدن تھی تے مجمع عام دے وچ غسل کریندے ہن۔ مگر حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام ہوں قوم دے ہک فرد ہن اور ہوں ماحول دے وچ آپ نے نشو و نما پاتی ہے، لیکن اللہ تعالیٰ نے آپ کوں نبوت اور رسالت دے اور عظمت دے نال سرفراز فرمائے۔ تے آپ جیڑھا ہے تاں تہمت پا تے غسل فرمیندے ہن۔ بنی اسرائیل والے جیلے آپ کوں اے ݙٹھا ہے تو بنی اسرائیل والے نے، اور کیونکہ آپ دے اتے بہتان لا ݙتے، کیونکہ آپ دے جسم دے اتے انہیں آکھے کہ سفید داغ ہے یا کوئی اینجھا عیب ضرور ہے، جے کوں لکاوݨ دی خاطر حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام برہانہ تھی تے نہیں دھندے، غسل نہیں فرمیندے۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، ہک ݙیہاڑے حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام ہک جاہ دے اتے غسل فرمیندے پئے ہن۔ آپ نے اپݨے کپڑے مبارک ہک پتھر دے اتے چا تے رکھ ݙتے۔ جیلے آپ نے غسل کر گھدے اور ہوں پتھر جیڑھا ہے تاں او کپڑے چا تے بالکل یعنی کہ دوڑݨ پو ڳئے اور آبادیں تک پڄ ڳئے، شہریں تک پڄ ڳئے۔ انہیں شہر والے نے آپ دا پورا جسم ݙٹھے تے انہیں کوں یقین تھی ڳئے حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دے جسم دے اتے کوئی داغ دھبہ کائنی، آپ بالکل بے عیب ہن۔ جی سعیدی جی چینل اسلام پاکستان دے ناظرین، اے پتھر میدان تیہ دے وچ وی حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے ہیں پتھر تے اپݨا عصا مار تے 12 چشمے پاݨی دے اور جاری کیتے ہن۔ 40 سال تک بنی اسرائیل والے میدان تیہ دے وچ رہن اور ہیں کوں استعمال کریندے رہن۔ مختصر ذرا ہوندا تعارف کرا ݙیواں، جیں ویلے فرعون دریائے نیل دے وچ غرق تھی ڳئے، تمام بنی اسرائیل والے مسلمان تھی ڳئے، حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں اطمینان نصیب تھی ڳئے۔ اللہ تعالیٰ نے حکم فرمایا کہ بنی اسرائیل دا لشکر گھن تے بیت المقدس والے پاسے ونڄے۔ ناظرین، او بڑے طاقتور، جنگجو، بڑے ظالم لوگ ہن۔ جیلے ہوں شہر دے بالکل نال پڄن تے لوگیں، بنی اسرائیل والے کوں پتہ لڳے کہ او بڑے زور آور ہن، ٻہوں طاقتور ہن، تے ہوں شہر دے وچ ناظرین داخل نہیں تھئے۔ انہیں آکھیا، اے موسیٰ، ہݨ تساں ڄاݨو تے تہاݙا خدا ڄاݨے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کوں بڑا ݙکھ صدمہ تے پہنچے، لیکن آپ میدان تیہ دے وچ رہ ڳئے۔ بعض روایتیں دے مطابق کہ آپ 6 لکھ بنی اسرائیل والے 40 سال تک اتھے ہی رہ ڳئے، اتھے ہی من و سلویٰ دے ناظرین کھاݨے اندے رہ ڳئے۔ تے اتھے ہی آپ نے ہیں پتھر دے اتے جیلے اپݨا عصا مارا، جیں کولوں 12 چشمے پاݨی دے جاری تھی ڳئے۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا اے صبر ہا، اے تحلم ہا، تحمل ہا اور اے حلم دا انداز ہے۔ انہیں جتنا وی یعنی کہ تکلیفاں ݙتن، آپ نے بڑے صبر دا مظاہرہ فرمائے۔ ناظرین، ساݙی اڄ دی ویڈیو آپ کوں کیویں لڳی ہے؟ جی سعیدی جی چینل اسلامی پاکستان کوں ضرور سبسکرائب کریسو تے اڳلی ویڈیو تک ݙیو اپݨے میزبان قاری محمد یونس سعیدی کوں اجازت۔ اللہ۔